میں بھی روزہ رکھوں گی۔ ایمن بیٹا، میں نے آپ کو سمجھایا تھا نا کہ ابھی آپ بہت چھوٹی ہو۔ انشاءاللہ اگلے رمضان۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم، ماڑا نام محمد فیصل، تساں تکی رہے ہو اپنا یوٹیوب چینل ڈڈیال ولاگ ٹی وی۔ امید کرنا سو سارے بھیناں بھرا بزرگ ٹھیک ٹھاک ہوسو، خوش باش ہوسو، اللہ تعالیٰ نے حفظ و امان وچ ہوسو۔ اج جائی رہے ہیں ڈڈیال، بلکہ پلوٹاں جیاں میں جاساں، سماہنی سٹوراں کوئی چیزاں گھنیاں آیاں۔ اس تو بعد تساں کافی بھیناں بھرا آخیا سا کہ ڈڈیال نے اندر لاک ڈاؤن لگی یا کونی، لاک ڈاؤن ہوئی یا ڈڈیال نے اندر اس ٹائم۔ تے چلنے آں، رائیاں چلساں، پلوٹاں نی کیا صورت حالات ہے، کڑیاں کڑیاں دکاناں کھلیاں وا، کڑیاں کڑیاں نہیں۔ تے چلو آئی جاؤ۔ دودھ ہوئی گیا، اس کے بعد چینی نے ترے پاکٹ۔ کھیر مکس نیاں ترے ڈبیاں، یا کارٹن ہونے نہیں رکھیا نے، لائی کونے نے۔ تے اے ہوئی گیاں۔ اے چیزاں ساریاں میں لکھیاں وا۔ تے مین اے چیز ہی کہ دودھ آلے چاول انہاں آخیا اج آنے بیسن کونی ہے، چینی ہوئی گئی ہے۔ ٹھیک ہے، کھیر مکس ہوئی گئی، دودھ بھی ہوئی گیا، ساوگی، کھوپا، سبز لاچی اے رہی گئیاں۔ جدوں بھی کوئی بھی چیز گھنو، ایکسپائری ڈیٹ لازمی تکیا کرو، پنجویں مہینے نی 10 تاریخ 2021۔ اس کے بعد ساوگی ہوئی گئی۔ تے ہن رہ گئیاں کتنیاں؟ دو چیزاں۔ اچھا جی، ہن چیزاں گھنیاں، تقریباً چیزاں کلیئر ہو رہی گیاں۔ اک رہی آ کھوپا، او آنے پیک کرنا پیسی، پیک کری اس کے بعد جڑا نا پھر تساں ہی دیساں۔ بس ہن یہ انتظار ہی آں، آن تے پھر چلنے آں۔ آنی ٹرالی آ کھلتی ماڑی، تے بل ادھر بھائی ہور بنانا شروع کری گھندا آ۔ ہمارے بھائی، چوکھا چاول کتنے کلو ہے؟ چوکھا چاول کتنے کلو ہے؟ او باہر آساں منڈی موٹرسائیکل۔ ایسا نہ لاؤ، ایک سائیڈ۔ ادھر لانا تھوڑا۔ ہاں، منٹ میں لاساں نا۔ اس سائیڈ لائی رو۔ کافی بندے آنے سے ہرمٹ نے اس نال لانے، ہرمٹ اساں کول ہی پکا ہونا۔ ٹھیک ہے سر۔ ٹھیک ہے۔ ویڈیو اتنی خاص نہیں بنی سکی ہے جس طریقے نال، ظاہر ہے کلا ساں، پھر اک ہتھا فون پوڑنا پڑنا سا، اک ہتھا نال چیزاں جانیاں پینیاں سیاں، مشکل ہوئی جانا سا۔ تے چیزاں ہن ہوئی گئیاں کلیئر، ہن چلنے آں اگے۔ ہاں جی دوستو، ہن لے آں اتھوں سیب گھنن۔ تے بھائی جی صبر صبر، اتکی تے اے خراب نکلنی ہے۔ یہ صحیح نکلنی ہے، اس کے بھی بایا کرو نا۔ صحیح جڑے وہ بنے ہیں نا، صحیح ہے۔ ات کو نا یہ خراب آ۔ یہ نہیں بنا، یہ بہت جڑا صحیح ہے۔ یہ انہوں نے اور بھی دو۔ 2 کلو جا نیبو اور ادھر سبزی ہے۔ ہاں جی دوستو، تساں میں اے کونی دسیا ڈڈیال کیاں گیا، پلوٹاں اتھوں چیزاں آندیاں، سماہنی سٹور ہے، پر ڈیٹیل میں کونی دسی ہے، کیونکہ اس ویلے ماڑے کول ٹائم اتنا زیادہ کونی سا، جلدی جلدی گیا اور جلدی جلدی مڑی واپس آیا۔ اور سب تو پہلے تساں اے دساں کہ درسائی دیساں اپنی مسجد دی افطاری۔ تے اس وجہ تھی میں اے چیزاں جائی تے آندیاں یا کھین بناساں، او پھر تساں پتہ جے سارا جڑا تساں اندازہ ہوئی گیا ہوسی جے کھین نیاں ڈبیاں کنیاں، چینی کندی، دودھ کندا، دوا تریا، اے تساں اندازہ ہوئی گیا ہوسی پہلے کافی بندے۔ اور سماہنی سٹور پر پھر چیزاں آندیاں گھر آں، اور تساں تکیا، تکسو ایدے کول بعد چاول جڑے او میں کم کرساں، پہلے پانی اچ سیڑی چھوڑساں، اس دی بعد جڑے نا او گلی جلدی جاسن۔ اور دوئے نمبر اے چیز سی کہ ڈڈیال فل لاک ڈاؤن، اگر ڈڈیال میں نہ جائی سکیا، میں کیاں کہ میں فیر جلدی اتھوں مڑیا، میں کنیاں ہی چیزاں سیاں، اور اتنیاں زیادہ ماڑیاں چیزاں کونی سیاں، اس مارے اتھوں میں مڑی آیا۔ ڈڈیال فل لاک ڈاؤن آ، خالی فروٹاں نیاں جیہڑیاں اس ایریے دکاناں آں۔ اس تی بعد سٹور کھلے وے، انہاں پروں کھانے پینے نیاں چیزاں ملی جانیاں۔ اور تساں اے وی دسنے چلنے آں کہ اساں کھیر، تساں لازمی ویڈیو پوری واچ کرے، کس طرح بنائی جانی ہے، اے ٹو زیڈ او ویڈیو تساں ملی جاسی۔ اور درسا جساں فروٹ وی کٹساں، او ویڈیو تساں ملی جاسی۔ ویڈیو نال نال رہیا، جے نئے بھیناں بھرا اس چینل پر آئے ہو، چینل کی لازمی سبسکرائب کری کنے اور بیل آئیکن کی پریس کری کنے تاکہ جے نئی ویڈیو اپلوڈ کرساں تساں جلدی ملی جاسی۔ میں آپ کا روزہ بھی رکھواؤں گی اور روزہ کشائی بھی کروں گی۔ بس میں نے روزہ رکھنا ہے، ہاں۔ پیاری اماں میری سہیلی، مان لو نا بات میری، میں بھی رکھوں گی روزہ، ہاں، کر لو تیار سحری۔ پیاری اماں میری سہیلی، مان لو نا بات میری، میں بھی رکھوں گی روزہ، ہاں، کر لو تیار سحری۔ میں بھی رکھوں گی روزہ، ہاں، کر لو تیار سحری۔ باجی، کیسے رکھو گی روزہ؟ بھوک بھی لگے گی اور پیاس بھی۔ خاموش ہو جاؤ چھوٹی، میں روزہ رکھوں گی۔ ننھی منی پیاری باجی میری، ضد نہ کرو تم ایسی۔ اماں کا بس یہی ہوگا جواب، گڑیا ہے چھوٹی ابھی میری۔ اماں کا بس یہی ہوگا جواب، گڑیا ہے چھوٹی۔ ابھی میری، چھوٹی رہو، چھوٹی ہو میری، نانی اماں بنو نا میری۔ میں بھی رکھوں گی روزہ، ہاں، کر لو تیار سحری۔ میں بھی رکھوں گی روزہ، ہاں، کر لو تیار سحری۔ ننھی منی گڑیا تو میری، کہتی ہے ٹھیک ہی چھوٹی۔ اماں کا بس یہی ہوگا جواب، گڑیا ہے چھوٹی ابھی میری۔ اماں کا بس یہی ہوگا جواب، گڑیا ہے چھوٹی ابھی میری۔ پیاری اماں میری سہیلی، کل جو تمنا تھی میری، چھوٹی کی ضد وہی ہے آج، کر لو تیار سحری۔ چھوٹی کی ضد وہی ہے آج، کر لو تیار سحری۔ پیاری اماں، میں نے روزہ رکھنا ہے، ہاں۔ میں نے اپنے اللہ پاک سے نیت کر لی ہے اور وہی اللہ پاک میرا روزہ رکھوائیں گے۔ میری پیاری باجی سنو میری بات، کیسے سہو گی بھوک اور پیاس؟ بھوک سے ہو جاؤ گی نڈھال، کھیلوں گی پھر میں کس کے ساتھ؟ مان لے اماں کی تو بات، کھائیں گے چھپ کے دونوں ساتھ۔ استغفر اللہ، استغفر اللہ، یہ کیسی باتیں کر رہی ہو چھوٹی؟ یہ رمضان المبارک ہے، صبر، تقویٰ اور پرہیزگاری۔ دعا کرو پیاری بہن، اماں مان جائے۔ اور میں روزہ رکھ سکوں۔ میرے پیارے اللہ پاک، روزے کی سب کو دے برکات، تیرے بس میں ہر ایک بات، ماں کو منا دے بس۔ ککڑی دینا۔ بھائی۔ کیلا مین چیز ہے۔ تھوڑیاں۔ میں انہیں بائی سی، میں کھجوراں جیہڑیاں لگنیاں، او دئی رہے۔ نہیں تو کوئی مسئلہ ہے، اتھا دکان کھولی۔ روزہ کر آسان، بھیج دے بخشش کا سامان۔ اللہ تو ہے مہربان، اماں جائے میری مان۔ اللہ یہ کہ امید کرنا تساں یہ ویڈیو بڑی پسند آئی ہوسی، اگر پسند آئی تو چینل ہی لازمی سبسکرائب کرے۔ تے ہن می دیو اجازت، دعا ہے کہ اللہ تعالیٰ تساں شاد و آباد رکھن، دنیا آخرت نیاں کامیابیاں دین۔ نیکسٹ ویڈیو ملاقات ہوسی، اللہ سوہنے نے حوالے، بائے۔